السلام علیکم گلیں راج، من شمئے کستر ساچان پینٹر بلوچ۔ مرچی ما بندات کنیں، انچو کہ دوشی ما گپ جنگا اتاں کہ باندا ما نوک آؤکیں یک ویڈیوے کریئیٹ کنیں، اپلوڈ کنیں، آ استیں خطاطی کیلیگرافی حوالے آئیں۔ ما امید کناں شما استیں اے ویڈیو ءَ جوانیں رنگے ءَ چارے و مارا جوانیں کمنٹ و عزت و شرف بخشت۔ نوں ما ادا نبشتہ کنان کنیں، بلے شمارا جوانیں رنگے ءَ ویڈیو چارگی ایں اور استیں وتی جوانیں کمنٹ دئیگی آں، اگاں کسے ءَ سرپد نہ بوگ ءَ سرپد بہ بیت۔ انشاءاللہ تعالی ما وتی اے سبق ءَ استیں بندات کنگا ایں۔ الف، با، تا، ثا، جیم، آ، خا۔ اے ششیں ہپتیں استیں الفابیٹس آں اردو تو تہا، مطلب ما نبشتہ کنگا آں اور استیں شمارا ہم سوج دیں کہ چون نبشتہ کنگ باں۔ جوانیں رنگے ءَ ویڈیو بچارے داں کہ لاسٹا، انشاءاللہ شمارا سرپدی رسی۔ شما ہم وتی کرا یک کٹ مارکرے بدارے داں کہ شما اے استیں خطاطی کیلیگرافی ءَ بہ سک سرپد بہ بئے۔ الف ءَ چہ ما بندات کناں تک جیم ءَ، پدا چیرا چہ لکھان کنان ءَ کاش چون کہ ایر بوگا ایں، چون لکھائی کنگ بیگا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے است کاش ایں۔ منی کرا استاں کہ پرچہ منی اے سسٹم ایں۔ ما است شروع کنیں الف ءَ۔ سائیڈ کو ایر بی، لاسٹ ءَ پدا تک ہمے وڑا انچو تسک بی نا۔ اے بوت جال، پدا المد، مد۔ مد چو گیت کشکائی، کراس دا بیاری دا پارک کنی۔ اے تی مد بوت۔ چیرا پدا من لکھاں، شمارا انگا سوج دیاں کناں، شیدا بی بچارے۔ کاش اشیں چو ایر بی، پتن بی، مزن بی، مطلب اشیں چو پتن بوت، چو یکدم باریک بوت۔ اور بچا ما وڑا بداری ہے، ما وڑا کہتے نا۔ نی بے ءَ ما نبشتہ کنیں۔ سنگت ءَ بچاراں کنے، شمارا ہم جوانیں رنگے سرپدی رسی۔ اے تی بے ہیں۔ پدا چدا چہ بیاری تی استیں کمپلیٹ بی۔ پتنے، پتنے، ادا چہ روگیں، ادا چہ کہ بارگ بی نا، پدا واپس نقطہ یا بدے۔ نقطہ تو دات۔ نقطہ بی ہمے وڑا پتنکے چو کراس ایر بی۔ اور بے تے آ لکھیں ما توکا۔ تے تو نبشتہ کت۔ نقطہ چو کئے، پدا چو بری، پدا چو بیاری۔ اے تی نقطہ بوت نا۔ دال، دال بی ہمے وڑا ایں۔ دال ادا چہ گر، چو بیا، ادا چہ وت کہ ختم بی، بارگ بی، کاش بی کٹت۔ ادا تو وت پدا بیاری چو کنے۔ مطلب چہ وت پدا بنائینی۔ چینل ءَ سبسکرائب کنان کنے، شیئر کنان کنے، شمارا درائیں چیز معلوم باں۔ رے، رے بی ہمے وڑا چوشیں، ادا پدا کہ وت بارگ بیڑ کنیا۔ بچاراں کنے، شوق سرپد بئے۔ سین، جیم ءَ لکھیں۔ جیم ادا چو ایر کت، ادا کمو بیاری، یکدم سرا چست مکن کاشے گا سجوا۔ ادا کہ تو چو آرت۔ استیں نون گنا، جیم ءَ استیں ایک وڑا کہتے نا۔ اے تی جیم بنت۔ نوں ما کائیں سین ءِ نیما۔ سین بھی ہمے وڑا، مطلب اشی ءَ انچو جم وڑا ہے نا۔ پدا اے دتان والا سین بوت۔ اے پدا استیں ڈائریکٹ بغیر دتان سین میں سین۔ ادا چہ موٹائیں، ادا چہ رو چو بارگ بی لاسٹ نا۔ بارگ بیت، اے جاگہ پدا الپ وڑا ایں۔ پدا چو بیاری کمپلیٹ کن، خیر مستر بوت۔ شہ سین ءَ شین کن، مسئلہ نہ کن شیں۔ ایڑوکانیا سنگت چاران بکنے، شمارا سرپدی رسی۔ انشاءاللہ شوق بہ لکھائی بھی خوبصورت بنی۔ عین، عین، عین اشی اے وڑا اشی چوکاں ادا بیارے بارگ بھی۔ اشی پدا اے کسانیں سرا اشی کا چو عین بنت نا۔ عین بھی انچو مطلب ایک وڑا بنی نا۔ عین۔ لام، لام ادا چہ الپیں، انچو کہ اودا ما بنائینتگا۔ ادا پدا تئی ہمے نون گون نئیں، ایڑکنی بیاری۔ اور میم، میم اشیں وڑا کہ یک بری بیاری بس پدا ادا الپیں نا ہمے وڑا۔ اے سبق بوت کلیئر۔ نی استیں الپ نا۔ شمارا سوج دیں کمو زوم کناں موبائل ءَ۔ ادا منانی الف نا، الف اشیں وڑا کہنا، کرا سیر بیاں بچارے۔ کرا سیر بی، الف پہ روگیں، ادا موٹا بی، پدا انچو کہ لاسٹ انچو کرا سیر بی۔ پدا بچارے۔ ادا کراسیں، کرا سیریں، پدا کئے چو، پدا تئی استیں، ہمے وڑا الف درائے گی نا۔ پدا بچار۔ لاسٹ کے پدا ہمے وڑا نی ما کائیں مد نیما نا۔ مد اشی وڑا کہ لاتے لمبا کنتے خوبصورتی واسطہ۔ لاتے اے وڑا ہم کنتے شیں۔ کسان گتی۔ کسان تو گت بی خوبصورتی رنگی آئے گا ایں۔ سنگتاں کسی چینل سبسکرائب نہ کتس، چینل سبسکرائب کنان کنے، شمارا استیں سرپدی رسی، وشیں چیزے۔ انچو سنگت دوشی گپا اتاں کہ وشیں چیزے تو استیں بندات کنگا ئے۔ انچو کمو زوم کناں نا، اودا شما ریپیٹ لکھتا بوتگتاں اور تو لکھے نی بے آ۔ بے آ ادا چہ بیا چو کمو سرا چوشی کن۔ ادا بارگیں پتہ نہ روگیں نا، موٹائیں روگیں۔ شیدا کہ کمپلیٹ بی۔ بی بنت۔ سین، سین نا بچار، سین ادا چوشیں کلاؤ کے، پدا چوشک ہے، پدا استیں چوشک ہے۔ خیر، اسکرین ءَ چہ گوست، ادا چہ بگرینا۔ سین چشکے، چشکے، ادا چہ موٹائیں تئی سین۔ موٹا بیت، ادا چہ چو بیاری۔ اگاں کسے لکھائی کنگ سکی، گڑا یوٹیوب چینل ءَ سبسکرائب بکن۔ آئی ءَ ہر وھد ما ویڈیو اپلوڈ کنیں، جوانیں رنگے سرپدی آئی ءَ رسی۔ سین تئی کنفرم بوت نہ، یوٹکنیا در اتک۔ نوں ما کائیں عین نیما۔ عین ادا چہ اے وڑائیں سنگتاں۔ ادا کہ بارگ بینا۔ پدا شگر چو ادا بیا۔ ادا کہ چو اتک، ادا تو پدا چو بیارے، اے وڑا آرت، اشی پدا چو انچو جیم ءِ ہما انڈا ءِ وڑا کئینا۔ اے نون گنا نی شمارا پہ دگہ سرپدی ہم دیانا۔ ادا کہ تو چو آرت، اشی تو نون ہم کت کنے، اشی تو لام ہم کت کنے، اشی تو جیم ہم کت کنے، اشی صواد ہم کت کنے، اشی سین ہم کت کنے، اشی کاف ہم کت کنے، اشی تو استیں دو نقطہ والا کاف ہم کت کنے، شمارا کنا پیش دارانی بی۔ اے تو اشی بکن لام۔ اے تئی لام ہم بشیں بنت۔ گندگا آئیگا ایں۔ اشی تو کاپ ہم کت کنے۔ اے تو اشی کاپ ہم کت کنے۔ اشی تو نون ہم کت کنے۔ اشی تو جیم ہم کت کنے۔ تو اشی سین ہم کت کنے۔ اشی دا چہ روگا ایں۔ سین ہم کت کنے۔ اے تئی کاش ایں۔ ادا نی ما لکھیں، جیم ما لکھیں نا۔ باز مردم گوشی جیم کم مشکل ایں۔ جیم ما ادا کلا او کہ سرا اشی اگا چیکا کاشے گا۔ ادا بارگیں۔ ادا کئے، ادا تئی است پدا ما آئی کو وڑا، مطلب انڈا وڑا، ای وڑا ادا کئے تے نا۔ سنگتاں، شمو واسطہ ای چینل یک بلاہیں خوب شریں چیزے۔ سبسکرائب کنتی۔ سرپدی شمارا جیم ہم کت کنے، شتا چے ہم کت کنے۔ ٹھیک ہے نا؟ اور کمو بیک کنانی تک سین شمار گندگا ہم بیایاں شریں وڑیا۔ ہلکا بیک کتا، پرچہ کہ اسپیس گندگا بیایاں نا۔ اور تو ادا عین ءَ کمو ما زوم کنیں۔ عین ای وڑا کہ پتہ نیر بی، ادا کہ بارگ بی، بارگ بی، ادا تو ای وڑا لکھی۔ ادا تو ای وڑا کت، اشی پدا چو تو بیار۔ ای وڑ کہ آرت۔ ای بی می وڑا کہتے ہیں۔ دال، دال تی وڑا ایں۔ کمو موبائل زوم کناں، شمارا سرپدی واسطہ تاکہ شما کمپلیٹ دالا وغیرہ ہم بگندے۔ ادا تو دالا دا سے چو بیار پتہ نیریں۔ ادا وت کے کٹی کٹی بن سائیڈ چست بی۔ ای سائیڈ تو وت پدا بنائینت کت کنی ئے، دال تی بنت۔ ای کار میں بوت، شا کمو بیک کنیں، یک نامے لکھیں، سنگتی نامے لکھیں، تک آ بی سرپد بی کہ نام چون لکھگ بی، نام پدا چون اور کنگ بی، پدا چون لکھگ بی۔ دانکہ شمارا ہم سرپدی برسی۔ اے چینل ما است شمو است کریئیٹ کتا، جوڑ کتا۔ ما امید کناں شما استیں چینل ءَ سبسکرائب کنے، شیئر کنے۔ سنگتاں، ما نام ءَ کئی گا لکھاں؟ جیسا کہ نبشتہ کت، کئے بہ نبشتہ بکناں چاراں۔ اسٹیٹ ایجنسی، اسٹیٹ ایجنسی من لکھگا ہاں۔ آ چی وڑا بی الف تی ہمیں الف ایں۔ الف بنت۔ سین، سین ءَ پدا آئی ءَ تو چون اور کنے گوں۔ ادا تی استیں اور بوگا آیاں۔ اشیں اشی نام ما دئیگا نا، رندا تو پدا کہ کمپلیٹ سکے گڑا تو اشیا اور کنے، اے وڑ کنے۔ اے تو چو کت اسٹیٹ۔ اسٹیٹ۔ اسٹیٹ تو اے وڑا لکھت۔ نقطہ یا دا بیجان شی وڑ کنیا تو چو بیار، پدا چو بیار، نقطہ جنگ بی خوبصورت رنگ بیا، اسٹیٹ۔ چو مزہ سرا تو اے بھی الپیں، ایشی تو سواد ہم زرت کنے، ایشی تو رے ہم زرت کنے۔ اسٹیٹ ایجنسی نا۔ دا چیز ایر نہیں کہ پرچہ مئے کرا اسپیس باز کم ہے۔ ٹھیک ہے نا؟ ای رندا کہ تو آ چیزاں سکے گڑا ای تئی کرا ہچ نہ باں۔ اشاں تو جلدی سکت کت کنے۔ ای تئی سین دتا نا۔ چو خوبصورت چا بوگا ایں۔ کمو ما بیک کنیں۔ کارنے دیمتر سوری تک شما ہم سرپد بہ بے کہ لکھائی چون بوگا ایں نا۔ اسٹیٹ ایجنسی ما لکھگا ایں ہو۔ ای تئی استیں یا اے، اے وڑیں نے۔ اشی مانا مد یک ہو۔ ادا ما لکھتگا کچھ ایں، اودا شو۔ ای تئی پدا ہمے جیم والے نون گنا ایں، ما شمارا گوشگا اتاں۔ چو خوبصورت چا یار، چو ماشاءاللہ۔ ایجنسی کے پرواہ نہیں، ٹکاں جاگہ کہ نبی گڑا مردم مجبور اشاں چو بداں، ٹھیک ہے نا؟ بلکہ شما دیستا پینٹنگ والا جاگہ یا ہر جاگہ۔ نقطہ کمپلیٹ ایڈ کنیا۔ ایجنسی، اسٹیٹ ایجنسی۔ اسٹیٹ ایجنسی بوت، نی میشہ بیک کناں سجوا۔ اے بیک بوت، مورے چکر رگائیں۔ سنگتاں، اے ما شمو واسطہ چینل کریئیٹ کتا، شمو واسطہ سنگتانی گوشگ ء چیا چے، تروا چے۔ شمارا ما سکاریناں، انشاءاللہ منی جہد ہمیشیں۔ اے مرچیگیں ویڈیو کہ دوشی نام گرگا اتاں، سنگتی اگا دیما نہ گوستا، چینل ء سبسکرائب بکن، شیئر بکن، اور لاسٹ ما لکھیں کتاتی، کتاتی، کتاتی ما لکھیں اڑکنیا۔ کتاتی، اے الفیں، اے تئی سواد انت، چیا کہ ما انی پریکٹس بیتا کہ ما اشاں ہور کنگا ہاں ڈائریکٹ۔ اے وڑ کنے رو برزا تئی الفیں ہو۔ وشیں چیزے، بس شما اشی است جہد بکنے، الم سکتے۔ کتاتی۔ کتاتی اے توئے، پدا می الفیں چا۔ شچوکن۔ اے دتی مدیں۔ اودا من نام گرگا اتاں کجے، ہاں، اودا۔ کتاتی، اے تئی پدا یا بنت، یا ادا بھی مدیں، ادا بھی مدیں۔ اے دتی نون گنا اشیں، چکانی کئے۔ کتاتی۔ نقطہ اے وڑا لگی، رو چو، پدا چو، پدا چو، پدا چو، پدا چو۔ اے وڑا بنت۔ شی تو نقطہ ادا ہوں بدے کہ ادا ہوں بدے، نا کہ بگشنا۔ ادا کہ بدے گوں دلمانگیں۔ ہرچی سمجھا کہ کت شما کنے۔ سنگتاں، اشت مئے مرچیگیں ویڈیو ما است کہ اپلوڈ کنگا نہیں، بنائینگا نہیں، بے بخشے۔ جوڑ کت، شما چنچو سمجھات، چنچو شما سمجھا نہ ات، شما جوانیں کمنٹ ہم کت کت کنے کہ شما پدا وتی ہم رائے بدے تک کہ ما ہم سرپد ببے شما چی لوٹگا، شما چون گوشگا کہ ویڈیو کجام شکل بہ بنائین، مطلب چون استیں ویڈیو اپلوڈ بکن، مطلب نزدیک بکن تک ما ہم بگندیں چطور کئی داں کہ شما ہم وتی کمنٹ منٹاں استیں اپلوڈ بکنے مئے سرا، دانکہ ما ہم وتی چیا بکنیں، وتی کستر ساچان پینٹر بلوچ ءَ گوں ہمے دوئیں دانکاں رضا و موکل بدیت۔ گوں نوک آؤکیں دیوانی ءَ انشاءاللہ باندا ما ہم وتی ویڈیو ءَ انشاءاللہ ہمے ٹیم ءَ باندا ہم انتظار بکنئے، نوکیں ویڈیو شمئے دیما کئیتیں۔ اودا ہم ما الف با تا ثا جیم شمارا سوج دئیں اور استیں سرپدی دئیں۔ وتی کستر ساچان پینٹر بلوچ ءَ گوں ہمے دوئیں دانکاں رضا و موکل بدیت۔ گوں نوک آؤکیں دیوانی ءَ ما و شما ہم نیاد بیں۔ سلامت بات ئے، وشنام بات ئے، چینل ءِ سبسکرائب کنگ ءَ بے ہیال مہ بیت۔ خدا حافظ۔